صباح الخير عليكم mes amis. إن شاء الله تكونوا بخير de bonne humeur. اليوم je vais partager معكم une petite routine. Donc اليوم هذه الصباح donc في le moment تاع القهوة. Donc toujours vendredi c'est une journée détente. Donc le petit déj est très important. Donc الواحد ينوض بعقله. il se prend du plaisir كيشرب القهوة تاعو. واول حاجه ميزامي حبيت نقول لكم حاجه باللي il faut toujours commencer la journée تاعنا نبداوها بلا gratitude envers الخالق تاعنا. نحمدوا ربي على كل حاجه فريمون على كل حاجه. alors le fait اللي نوضوا ونقدروا هكذا ناكلوا ونشربوا قهوتنا سي دنيا وما فيها. ديروا في بالكم بلي كاين بزاف ناس مساكن مرض ما يقدروش ياكلوا، ما يقدروش ينوضوا، ما يشوفوش، ما يسمعوش. دونك حنايا رانا في نعمه كبيره. دونك لو فات اللي تنوضي برك من فراشك وتقدري تشربي حليبك سي ديجا الدنيا وما فيها. اي اوسي حبيت نوري لكم ان ليفر que je suis en train de lire les 9 voies du contentement. donc 9 طرق للرضا. en fait هذا le livre il est intéressant هايل. Alors, il apporte beaucoup d'ondes positives. Alors, le livre, c'est la série Les petits livres achètent du bonheur. Donc, le livre, je pense que chez les Babzouar, centre commercial Babzouar, la bibliothèque, enfin, la librairie, les fait. هنا نوري لكم les gâteaux, مازالهم les gâteaux تاع العيد. Alors, voilà, donc c'est un livre qui est très intéressant, alors il parle du contentement, donc dans la vie, donc comment trouver le contentement. Alors là, c'est donc dans la vie, les différentes thématiques, donc dans la sphère sociale, dans la vie du couple. Vraiment, c'est un livre que j'ai beaucoup apprécié. Quand j'ai قريته, et là c'est-à-dire je reprends et بديت نعاود نكمل نقراه. donc voilà, ce genre de livre مليح واحد يقراهم de manière générale. مليح واحد يقرا يتثقف يزيد c'est-à-dire يزيد même في l'esprit تاعو يزيد يطور l'esprit تاعو ويزيد développe des choses positives. donc voilà, le café c'est très important pour moi. Donc avec la tasse de café, pour moi c'est un des petits bonheurs de la vie. Donc je prends mon café. Alors là en lisant مع الصباح, c'est je vous dis pas. Donc c'est une bouffée d'oxygène. Je vais partager معاكم ce que j'ai fait pendant la matinée. Donc بقاو معايا. Je partage معاكم واحد l'astuce pour désinfecter le micro-ondes. alors واش j'utilise donc في un ramequin ولا un petit bol ولا ندير الماء وندير الخل. il faut يكون concentré. donc نكثروا الخل وندير ونخليه يدور pendant minimum 1 minute. انا ندير حتى 1 minute 50 1 minute 30 secondes. alors 1 minute plus 30 secondes. كي نخليه يدور ومن بعد تخرج لي كاع لا فابور. هذيك لا فابور كامل يخرجوا معاها كاع دوك الاوساخ. ومن بعد انا نحكم ان شيفون spécial micro-ondes parce que عندي des chiffons avec des codes de couleurs. chaque par exemple micro-ondes عندي le chiffon تاعو, frigidaire le chiffon تاعو. donc ما نديروش خلطه باش نكونوا organisés ونكونوا propres. alors donc وكي نكمل bien sûr هاد l'assiette هاديه نغسلها وحده avec enfin de la lessive وندير لها de l'eau de javel. donc نخليه يدور وبعد نشوفوا لو ريزولت. انا في بعد ما مسحت كامل هذوك الاوساخ حكمت شيفون فيه لو جافيل. دونك شلته بلو جافيل والماء وعاود جوزت كامل. وهذيك لاسيات ثاني كنت غسلتها بايزيس ولو جافيل. ودونك الميكرووند تاعي تنقى ولا راهم ديزانفيكتي و بروبر. ان فيت هذاك الخل يخلي كامل هذوك الاوساخ اللي تراكموا وما نشوفوهمش بارفوا ما نشوفوهمش. دونك هذا الخل كي يسخن انا بلا فابور تاعو يخرج لنا كامل هذوك الاوساخ. جيسبر كو لاسيس عجبتكم. وهنا ميزامي حبيت نوري لكم واحد لاستوس pour conserver tout ce qui est طعام. donc même la semoule
باش ما تفسد لكمش، باش ما يجيش هذاك الدود صغيور هذاك، واحد كيفاش يسميه، حنا نسميوه الكوز. دايوغ نقولوا باش ما تكوزش هذيك الحاجه، دونك الكوز. الوغ بور ايفيتي سا، ما مير ربي يحفظها لي ان شاء الله، علمتني واحد لاستوس اللي هي نحطوا هذا الحار. شفتوا هذا الحار الصغير هذا الحار الاحمر نحطوه لداخل. دونك انا ندير هكذا، عندي بلوزيور ونحطهم. ايبا هذا الحار كي ديريه ما يدنا ليه والو، دونك حتى حاجه ما تجي في الطعام تاعنا. جو سي كو في الكونفينمون كامل شرينا طعام بزياده. بون ما با اكزاجيري، مي شرينا peut-être plus que d'habitude، وعلى بالي بلي لا بلوبار يفسدوا لنا هاد الحاجات. دونك انا افيك سيت استوس فريمون جو ني بلو سو بروبليم. دونك هاد الحار طلع يتباع بارتو، دونك شريوه بتيت كونتيتي وحطوه مع لا سيمول مع الطعام. جو اسور كو ما يصرالو والو. هكذا نخليه هكاك ونغلق لا بواط تاعي. فوالا مي زامي، وصلنا لوقت الفطور. دونك جو بارطاج معاكم واش طيبت. درت طعام بلي ليغوم ومرقه حمراء باللحم البقري. دونك زدت حطيت اون اسياد دو ليغوم باسكو نحبوهم بزاف، دونك سوفون نزيدو. بيان سور لبن الى كومباني الطعام توجور. وهايديك لا صوص تاعي. دونك افيك سا وصلنا لا فان دو لا فيديو تاع اليوم. يعطيكم الصحه اللي راكم تنكوراجيو فيا. ميرسي بور لي كومونتير بوزيتيف. نقول لكم جمعه مباركه ان شاء الله، و ا تري بيانتو في une nouvelle vidéo.